ماڑے دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، تساں کی کیا دساں تے کیا باں، لاک ڈاؤن سی ہے، نائیاں نی دکاناں بند سن، بال سی رہا پر جت بنی گئی ہے، بال نہ کٹائی سکیا کیونکہ دکاناں ساریاں بند سن۔ ہن دکاناں کھلیاں ہیاں، لاک ڈاؤن ختم ہویا ہے، اوپر بیست کیا کرے، اتنی سردی ہے اور بارش۔ تے میں ہن سوچنا بال کٹاں یا نہ کٹاں۔ بال تے کٹانے پیسن، کیونکہ اج بال چھٹی گئے تے پھر کدے وی نہیں کٹان ہون گے۔ تے جلنے آں بال کٹانے آں، پھر اگے تکنے آں نہان ہونا یا نہیں ہونا۔ جی ماڑے دوستو، فائنلی ماڑے بال کٹن گئے۔ ہن گھر جلنے آں، گیزر لانے آں، پانی کوسا کرنے آں، پھر نہانے آں۔ تے پھر اس تو بعد کنگا شنگا مارنے آں، بال چیک کرنے آں، کہہ جے لگنے، صحیح کٹن ہوئے یا نہیں کٹن ہوئے۔ جی ماڑے دوستو، میں لش پش مطلب جیڑا ہے نا تیار شیار ہوئی تے باہر نکلی آیا۔ تے ایہہ بال سن جیڑے میں کٹوائے سن، تے صحیح بیٹھے نہیں ہے، مطلب تھلے نہیں ہوئے۔ تے ہن تساں کی سائیں اجازت، خدا حافظ۔ کمنٹس وچ ضرور پانا ہے، بال کہہ جے کٹن ہوئے۔